من صبر الشيخ الكبير فلما قدر الله صدق نيته وإخلاص طبيعته وقوة صبره عند بديعته نادى أرحم الراحمين يا إبراهيم قد صدقت الرؤيا إن كذلك نجزي المحسنين أن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم فنهض عند ذلك الخليل بالمدية إلى ما أتاه جبريل من الفدية فذبحها قربانا وجهر عليها بسم الله عيانا فأجراها الله في عقله سنة أكمل عليكم بها المنة الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الحمد لله والله أكبر على ما هدانا وله الشكر على ما أولانا الذي تفضل علي بالأنعام والإكرام ورزقنا من بهيمة الأنعام وصلى الله على سيدنا محمد بن الذبيحين المبعوث على كافة الأنام وعلى آله الكرام ما دام عود لبيب وحج بيت الله الحرام ألا إن هذا اليوم يوم قدرت السنة بإراقة ثمين ساحل تكون غالبة إسمارها كاملة في أركانها فإذا وجبت جنوبها فكلوا منها وحتموا القانها والمغتر كذلك سخرناها لكم لعلكم تشكرون إن أرسل الحديث وأبلغ الكلام كلام الملك العلام أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وجعله رحمة للعالمين بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فقد غوى توصيكم عباد الله بتقوى الله الذي ينفع بطاعته من أطاعه والذي يذر بمعصيته من عصاه الذي إليه مرادكم وعليه حسابكم فإن التقوى وصية الله فيكم وفي الذين من قبلكم قال الله تعالى ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله فإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا إن تبدوا بموعظة الله وعلموا كتابه فإنه أبلغ الموعظة وخير الأمور في المعاد عاقبة ولقد اتخذ الله الحجة فلا يهلك من هلك إلا من بينة ولا يخشى من حج إلا بينة وقد بلغ رسول الله الذي أرسل به فألزم وصيته وما ترك فيكم من بعده من الثقلين كتاب الله وأهل بيته الذين لا يضل من تمسك بهما ولا يهتدي من تركهما اللهم صل على محمد عبدك ورسولك سيد المرسلين وإمام المتقين ورسول رب العالمين اللهم صل على أمير المؤمنين اللهم ووصي رسول رب العالمين وعلم والاه وعالم آداه اللهم وصل على فاطمة بنت نبيك وعالم والاه وعالم
آتاها اللهم وصل على الحسن والحسين وجمع بين المسلمين وقال من والاهما بعد من عاداهما اللهم صل على علي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي وبعد من والاهم وعاد من عاداهم اللهم صل وسلم على الحجة الخلف القائم بالحق المنتظر المهدي الذي ببقائه بقيت الدنيا وبيومه رزق الورى وبوجوده ثبتت الارض والسماء وبه تمسكم دولة عنه في السماء عدلا كما ملي الظلم وجورا اللهم افتح له فتحا يسيرا وانصره نصرا عزيزا اللهم اعطه دينك وسنة نبيك حتى لا يستخفيك بشيء من الحق مخافة العبد من القلب اللهم إنا نذهب إليك في دولة كريمة تعز بها الإسلام فأعلم وتذل بها النفاق فأعلم وتجعلنا فيها من الدعاة إلى طاعتك والقادة إلى سبيلك وترزقنا بها كرامة الدنيا والآخرة اللهم ما حملتنا من الحق فعرفناه وما قصرنا عنه فعلمناه اللهم ارزقنا توفيق الطاعة وبغض المعصية وصدق النية والإتقان القربان وأكرمنا بالهدى والاستقامة وسدد ألسنتنا بالصواب والحكمة وأملأ قلوبنا بالعلم والمعرفة وسدد قلوبنا من الحرام والشبهة واغفر أيدينا عن الظلم والسرقة واغض أبصارنا عن الفجور والخيانة واغض أسماعنا عن اللغو والغيبة وتفضل على علمائنا بالجهد والنصيحة وعلى المتعلمين بالجهد والرغبة وعلى المستمعين بالاتباع والموعظة وعلى مرضى المسلمين بالشفاء والصحة وعلى موتاهم بالرحمة والمغفرة وعلى مشايخنا بالوفاء والسكينة وعلى الشباب بالأنابة والتوبة وعلى النساء بالحياء والعفة وعلى الأغنياء بالتواضع والسعة وعلى الفقراء بالصبر والقناعة وعلى الغرباء بالأمن والسلامة وعلى القضاة بالنصر والغلبة وعلى الأسراء بالإخلاص والراحة وعلى الأمراء بالعدل والشرافة وعلى الرعية بالإنصاف وحسن السيرة وعلى التجار بالخير والبركة وبارك للحجاج والغرباء في الزاد والنفقة واقدر ما أوجبت عليهم من الحج والعمرة بفضلك ورحمتك يا ذا الجود والكرم اللهم استجب لنا إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اللهم اجعلنا ممن يذكر فتنفعه الذكرى اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في كتابه الكريم وهو أصدق القائلين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما. سب سے پہلے آپ تمام مومنین کی خدمت میں عید الاضحیٰ کی بہت بہت مبارکباد پیش کرتا ہوں اور واقعاً یہ مسلمانوں کے لیے بہت ہی عظیم عید ہے جہاں تمام عیدوں میں سے ایک عید یہ بھی ہے کہ جس کو عید الاضحیٰ کہا جاتا ہے کہ جو جناب ابراہیم علیہ السلام کی یاد میں یعنی جو انہوں نے اپنے بیٹے کو راہ خدا نصیب کرنا چاہا تھا مگر پروردگار عالم نے ایک دوربہ بھیجا اور یہ کہا کہ فتحنا اور عظیم ہم نے آپ کی قربانی کو قبول کر لیا. اچھا جناب ابراہیم علیہ السلام واقعاً
परवरदिगार आलम ने इम्तिहान लिया है। तो इस तरीके से जनाब इब्राहीम अलैहिस्सलाम इम्तिहान में खड़े हुए। यानी जब दुम्बा आया है तो जनाब इब्राहीम अलैहिस्सलाम खुश नहीं हुए कि मेरा बेटा बच गया है और दुम्बा आ गया, नहीं, जबकि जनाब ये जुमला बता रहा है फदैनाहु बिज़िबिन अज़ीम कि आप रंजीदा न हो, यानी जनाब इब्राहीम अलैहिस्सलाम रंजीदा हो गए, मक़बूल हो गए कि परवरदिगारा क्या तूने मेरी कुर्बानी को कबूल नहीं किया, यानी तूने तो हुक्म दिया था ख्वाब के अंदर और मैंने उस हुक्म की तामील की, लेकिन क्या तूने कबूल नहीं किया। फौरन परवरदिगार आलम ने कहा कि दिल छोटा ना करो इब्राहिम, हमने आपकी कुर्बानी को कबूल कर लिया है और इसे हमने ज़िब्ह अज़ीम में तब्दील कर दिया। ये देखिए जनाब इब्राहीम अलैहिस्सलाम का इम्तिहान है। इसी वजह से जनाब इब्राहीम अलैहिस्सलाम खलील खुदा है, यानी जनाब इब्राहीम अलैहिस्सलाम नबी भी है, रसूल भी है और इमाम भी है। क्यों? इसलिए कि परवरदिगार आलम ने इनका इम्तिहान लिया। और ये याद रखिए कि ये सिर्फ अंबिया या अइम्मा मासूमीन अलैहिस्सलाम का इम्तिहान नहीं है, बल्कि कुरान मजीद में वो परवरदिगार आलम खुद कहता है कि हम तुम सब को आजमाएंगे, तुम सब का इम्तिहान लेंगे, जान के जरिए से, माल के जरिए से, खौफ के जरिए से, तुम्हारी औलाद के जरिए से। यानी हर एक का ऐसा नहीं है कि आम इंसान इससे अछूता रह जाए, नहीं, बल्कि परवरदिगार आलम, यहाँ तक कि हदीसों में ये मिलता है कि परवरदिगार आलम उसी को मुसीबतों में मुब्तला करता है, उसी का इम्तिहान लेता है कि जिसे अपने ज्यादा करीब करना होता है। यानी परवरदिगार आलम जिसके दर्जात को बुलंद करना चाहता है उसका इम्तिहान लेता है। भाई जनाब इब्राहिम जो है वो नबी थे, भाई नबी से जो है वो रसूल बनाया है, इम्तिहान लेकर के बनाया है। जब इम्तिहान में कामयाब तो माल के जरिए से भी इम्तिहान लिया है, वो इनके जान के जरिए से भी इम्तिहान लिया है और खुद बेटे के जरिए से भी इम्तिहान लिया है। तो नबी से बनाया है रसूल, रसूल से बनाया है माँ। और खुद कहा कि इब्राहिम जब हमने जनाब इब्राहिम का इम्तिहान लिया है तो जब इम्तिहान में कामयाब हो गए तो खाला इन्हीं जामा, हमने तुम्हें लोगों का इमाम बना दिया है। यानी इम्तिहान लेने के बाद परवरदिगार आलम जो है वो दर्जात को बुलंद करता है। ये तो दुनिया का दस्तूर है, ये तो दुनिया का दस्तूर है, चाहे वो स्कूल हो, कॉलेज हो या यूनिवर्सिटी हो, वो हर एक का यही दस्तूर है कि वो यूं ही आपको जो है वो आगे प्रमोशन नहीं दे देते या आपको अगली क्लास में नहीं डालते या आपके दर्जात को आगे नहीं बढ़ाते यूं ही, बल्कि आपका इम्तिहान लेते हैं। अगर इम्तिहान में कामयाब हो गए तो आपका दर्जा जो है वो आगे बढ़ जाता है। और यही चीज परवरदिगार आलम के यहाँ भी है। परवरदिगार आलम जिसके दर्जात को बुलंद करना चाहता है, जिसे ज्यादा महबूब रखता है, उसे इम्तिहान में मुब्तला करता है और जब इम्तिहान में कामयाब हो जाता है। और ये उसी का वादा है कि देखिए दूसरी तरफ परवरदिगार आलम का ये भी वादा है कि हम तुम्हें जो है वो तुम्हारी इस्तिताअत से ज्यादा तकलीफ में मुब्तला नहीं करते। भाई जिसके ऊपर जिसका इम्तिहान परवरदिगार आलम लेता है, किसी को भी मुसीबतों में मुब्तला करके इम्तिहान लेता है, तो वो उसकी इस्तिताअत से ज्यादा नहीं होता, उसकी ताकत से ज्यादा नहीं होता। यानी ताकत से ज्यादा परवरदिगार आलम उसके ऊपर बोझ नहीं डालता। और फिर उसके बाद कहता है कि अगर तुमने सब्र कर लिया इम्तिहान में, तुमने सब्र किया और शुक्र अदा किया उस इम्तिहान की घड़ी में, तो फिर परवरदिगार आलम कहता है वबश्शिर साबिरीन, पैगंबर सब्र करने वालों को बशारत कीजिए। जिसके लिए पैगंबर इस्लाम ने फरमाया है कि अगर मुसीबतों में इम्तिहान में तुमने सब्र कर लिया तो ऐसा हो नहीं सकता कि इस दुनिया में तुम जिंदा रहो और उस सब्र करने का तुम्हें अजर न मिले। यानी जब तक वो अजर मिल नहीं जाएगा तब तक तुम दुनिया से नहीं जाओगे। यानी यहाँ भी तुम्हें अजर मिलेगा और वहाँ भी तुम्हें अजर मिलेगा। ये इम्तिहान है, यानी हर एक का इम्तिहान होगा। तो ये जो ईद उल अज़हा आती है वाकई ये पैगाम देती है
یعنی ایک تو یہ ہے کہ انسان جو ہے وہ پروردگار عالم امتحان میں مبتلا کرے گا، اور دوسری چیز یہ ہے کہ پروردگار عالم جو ہے وہ یہاں کے اوپر پیغام دے رہا ہے کہ ایک طرف جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے سے کہتے ہیں اور بیٹا جو ہے وہ سر جھکا کر کے کہتا ہے یا ابت معصوم ہے، یعنی جو آپ کو حکم دیا گیا ہے وہ جو ہے وہ انجام دیجیے۔ یعنی آپ دیکھیے کہ یہاں کے اوپر کس طریقے سے بیٹا جو ہے وہ احکامات والدین کر رہا ہے۔ یعنی اگر باپ نے کہہ دیا ہے تو بیٹا بھی نبی ہے، بیٹے نے یہ نہیں کہا کہ ایسا جو کام آپ نے دیکھا کرتے یا ابت تو عمر، یعنی جو حکم اللہ نے، یعنی بیٹا جانتا ہے کہ باپ کا آپ نہیں ہے بلکہ یہ پروردگار عالم کا حکم ہے۔ اور دوسری چیز یہ ہے کہ اس قربانی سے پروردگار عالم کیا چاہتا ہے، یہ اگر آپ کا ووٹ چاہیے نہ ووٹ چاہیے کوئی نہیں، پروردگار عالم آپ کے نیت خالص دیکھتا ہے بس، اور اس کے ذریعے سے تقویٰ چاہتا ہے، یعنی اس کے ذریعے سے جو ہے وہ پروردگار عالم انسان کو متقی اور پرہیزگار بنانا چاہتا ہے، یعنی تقویٰ متقی اور پرہیزگار بنانا چاہتا ہے، اور انسان کی نیت کو دیکھتا ہے پروردگار عالم، ورنہ یہ سارا بوجھ جو کچھ ہے وہ یہاں بھی کھاتے کوئی اور کو نہیں چاہتا۔ اور دوسری چیز یہ ہے کہ یہاں کے اوپر جو غربا اور مساکین، حالانکہ یہاں تک یہ کہا گیا ہے عید الاضحیٰ کے لیے قربانی کے لیے کہ اگر نہ ہو سکے تو انسان جو ہے وہ قرض دے کر کے وہ کرائے، پروردگار عالم جو ہے اس کا قرض ادا کر دے گا، لیکن اگر کوئی نہیں بھی کراتا ہے تو جس نے کرایا ہے اس کی یہ ذمہ داری ہے کہ وہاں پہنچا دے کہ جس کے یہاں نہیں ہوئی ہے۔ لہٰذا کیوں، اس لیے کہ پروردگار عالم آپ کے نیتوں کو اور آپ کے تقویٰ و پرہیزگاری کو چاہتا ہے، تو لہٰذا واقعی پروردگار عالم کی بارگاہ میں جناب ابراہیم نے اتنا عظیم امتحان دیا، پروردگار عالم نے اسے ذکر عظیم سے تبدیل کر دیا، اور وہ ذکر عظیم کیا ہے کہ امام حسین علیہ السلام کے کربلا کے میدان میں جو قربانی پیش کی ہے بڑی ذکر عظیم ہے۔ واقعی جناب ابراہیم علیہ السلام نے تو صرف ایک بیٹے کو قربان کرنا چاہا تھا، مگر پروردگار عالم نے دنبا بھیج دیا۔ جب واپس پلٹ کر کے جناب اسماعیل علیہ السلام گھر گئے ہیں تو جب ماں نے دیکھا ہے، نشان دیکھا ہے چوریوں کا، ایک مرتبہ ماں گھبرا گئی، یعنی چیخنے اور چلانے لگی، یعنی ماں ہے، لیکن دوسری طرف آپ کربلا کے میدان میں آئیے کہ امام حسین علیہ السلام ہے کہ اپنے چشماہے کو لیے ہوئے ہاتھوں پر ہے، اور یہ فوج اشقیہ سے کہتے ہیں فوج اشقیہ اس کی ماں کا دودھ خشک ہو چکا ہے، اگر ایک قطرہ آپ دو تو اسے ملا دو، مگر ہوا کیا کہ پانی کے بدلے میں تیر بھار کا تیر آیا، اور جناب علی اصغر علیہ السلام ایک کان سے دوسرے کان تک ذبح ہو گئے۔ جب شب عاشور جب شان غریبہ آئی ہے اور جب پسر صاحب نے سروں کی گنتی کرنا شروع کی ہے تو ایک مرتبہ ایک سر کم نظر آیا ہے، اپنے سپاہیوں کو بلایا، کہا کہ ایک سر کم نظر آ رہا ہے، لہذا جاؤ اور جا کر کے تلاش کرو۔ سپاہی کہتے ہیں کہ ہم گھوڑے کے اوپر سوار، ہمارے ہاتھوں میں نیزہ ہے اور ہم زمین کے اوپر مارتے جاتے ہیں، یہ سارا منظر کون لے کر آئے؟ وہاں جناب حاجرہ ہے اور یہاں جناب ام رباب ہے، خیمے کے گھر پر بیٹھی ہوئی منظر دیکھ رہی ہے۔ جب خیمے کے پیچھے اشقیہ گئے ہیں تو جناب ام رباب نے اپنے دل کو تھام لیا، پروردگارا میرے بچے کی خیر ہو، ایک ظالم نے تو نیزے کو زمین کے اوپر مارا ہے، تو نیزے کی علی کے ساتھ ایک ننھا سا جسم برآمد ہوا، سر کو تل سے جدا کیا، ظالم لے کر گیا، ادھر ماں دوڑتی ہوئی آئی اور کٹی ہوئی گردن پر سر رکھ دیا، اے میرے لال اپنی ماں کو معاف کر دینا، تیری ماں زندہ رہتے ہوئے بھی تجھے بچا نہ سکی۔ اسی کے ساتھ پروردگار عالم سے دعا کرتے ہیں ہمارے قربانیوں کو اور ہمارے نیک اعمال کو اور ہماری اس مختصر سی عبادت کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ جہاں بھی کیا گیا ہے منصور کی جان کو آپ کی حفاظت فرمائے۔ ہم سب کو ہمارے صالحہ قبول کی توفیق عطا فرمائے۔ بارے الہ پر اسلام کو
بلند فرما وجل کو نصاب اس کا قبول فرما بار الہ جو بیمار ہو جو کام نوازی سلامت فرما بار الہ جو مخلوق ہو کے فرض و عطا فرما بار الہ جو ہم سب خاص دعا ہے کہ ہم زمانہ اللہ پر شریف کے ظہور میں تعلیم عطا فرما ہم سب کو پیار سب کے مشہور فرما یہ حق نبی وعلى ربنا تقبل منا انك انت السميع العليم.